مروچی 19 دسمبر 2024 ءَ گورنمنٹ گرلز ہائی اسکول شمبے اسماعیل وارڈ گوادر ءَ یک پرمڑائیں پروگرامے برجم دارگ بیتا گوادر ڈے ءِ نام ءَ۔ اے دیوان ءِ جارچین ٹیچر بانک زمزم محمد صدیق بیتگ۔ بانک زمزم گوشیت کہ پہ من اے یک مزنیں پہری ہبرے کہ من ہمے اسکول ءِ نودربرے بیتگاں، میڈم بیگم صاحبہ ءِ گورا ونتگ و مروچی من ہمے اسکول ءِ یک ٹیچرے آں۔ ما ہمدا باجی بیگم اسکول ءَ ونتا و پدا ہمدا ٹیچنگ کنگا آں۔ او منی سجیں ٹیچرز ہمے اسکول ءِ توکا موجود آں و ما آہانی دست چیرا پدا ہمایاں منا ہمے وڑیں ٹیچرے جوڑ کتگ۔ پروگرام ءِ تہا اسکول ءِ جنکیں نودربراں وش اتکی راہ ءِ سرا گوادر و عمان ءِ ثقافت پیش داشتگ و آیوکیں مہمان وش اتک کتگ انت۔ ٹیبلو ڈاکومنٹری تھیٹر ءِ شکل ءَ گوادر و عمان ءِ زمانگ پیش داشتگ۔ ہوا مدگی تیاب ءِ دپا گوں وتی لچا، ماسی زلیا گوں وتی گور بوٹیگ و تینیگاں، یکے عائشہ مزندر۔ ہمے وڑا سبارگ گوں زہرا ءِ وش تامیں بٹاں، سکینہ ءِ ملائی بے مٹاں۔ گوں ہوا شودل ءِ میسو کشاتاں۔ گوادر ءِ کلچر، دود و ربیدگ، وراک و وردن ہم پیش داشتگ انت۔ سربانک باجی بیگم ءِ مزنیں کردے مان انت۔ آہیا منا وڑ وڑیں مردمانی گوما گند و نند کنائینتا او وڑ وڑیں کتاب پہ من درگیتکا و آرتا کہ مئے گوادر چتو جوڑ بیتا اور چتو مئے مردماں چی چی سگتگ۔ ما وتی دیوانا کمو دیمترا بریں۔ تو ما اسٹیج سرا توار کناں عابد سہرابی صاحبا کہ بئیتیں چیزے دانک پیش بکنت۔ چونکہ ما اے گپا زناں، آؤٹ اسپوکن چی کناں کہ ما سک باز متاثر بیتاں اور ما اے پروگرام ءِ ہما لکھاری جو لکھتگے یا ایشی ٹیبلو ءِ پیش کنوک، ایشاں کہ ود ڈیپ my heart ما ایشاں سلام پیش کناں۔ جہاں تک گوادر ءِ تعلق ایں، ما پیری یک جاگے ما گپ ءَ اتاں کہ مئے واجکاری ءَ گوشتا، گوادر آج سے 500، 600 سال پیشتر آسی اسٹرگل ءِ اور جہد ءِ علامت ایں۔ گوادر مرچی بھی آ استے یک سمبولکے جوڑ بیتا for every citizen of world. دنیا ءِ ہرچ ملک ءَ تو برو، گوادر ءِ نام جکسیت انت۔ ماشاءاللہ باز وشی گوما برجم انت۔ نی ما اسٹیج سرا توار کناں ملا عارفا۔ و ما ہمے گونڈلاں کہ ادا شاں وتی استیں پیداشتگاں، ٹیبلو پیداشتا، وتی کردار پیداشتا، ما اشانی استیں اشاں حوصلہ افزائی کنیں۔ اور ما ہمے گوشیں کہ اے اسکول، اے استیں مئے تربیت جاگہ ہیں۔ ادا اگر ما وانیں، مئے تربیت صحیح طریقے سرا مثبت اندازے ءَ بی، تو دیما کہ ادا چہ ما فارغ بیں، کالج ءَ رویں، جامعہ ءَ رویں، یونیورسٹی ءَ رویں، اودا وانیں، اور وتی واسطہ یک بہترین و شرترین زندے، اور وتی قوم و راج ءِ واسطہ یک بہترین زندے، آئی ءِ خدمت و ہزمت کنیں مائی۔ سول سوسائٹی چیئرمین صاحب محمد جان موجود انت، آہی ہم مارا باز کمک کتا پہ اے پروگرام جوڑ کنگ ءِ واسطہ۔ ایشی ءَ چہ ابید مئے سابق تحصیل ناظم ماجد سہرابی صاحب موجود انت ادا۔ آئی یک مزنیں کردے۔ آئی ءَ وہدے 1995 ءَ باجی بیگم ءَ کہ اے اسکول بنگیج کتا تو آ گوں باجی بیگم ءَ ہم کوپگ بیتا و انگت تک ہم ہم کوپگ انت۔ نی ما آئی ءَ اسٹیج سرا توار کناں گوں شمئے چاپاں۔ منا اے اسکول ءِ بنشت ایر کنگ و اے اسکول ءِ گوما یک مزنیں مدتی ءَ کار کنگ ءِ اعزاز ہست انت۔ پرچہ اے زمانگ ءَ ما آر سی ڈی سی نیم ءَ مختلف پروجیکٹس ءَ کار ءَ بیتگیں۔ تو ما فیمیل اسکولانی سرا مکران ءَ کار کتا، تربت، گوادر، پنجگور۔ 11 سال ءَ ما ہمینچو اسکول تربت، پنجگور، گوادر ءَ پچ کتا کہ مرچی ہائیر سیکنڈری اسکولاں باز، بلکیں ہائیر کالجاں پنجگور ءَ موجود انت۔ بلے باجی بیگم ءِ قربانی سک بازیں اسکول ءِ واسطہ۔ میڈم بیگم النساء صاحبہ ءِ ہمینچکیں دستے کہ آئی ءِ اے محنت و قربانی بے پہ اسکول ءَ شموشگ نہ با۔ باقی جہاں تک گوادر ءِ گپ ءِ، گوادر ڈیھ ءِ حساب ءَ بچار، انسان ءِ شناخت، انسان ءِ پہچان، انسان چہ وتی ہنکین ءَ زانگ بی۔ گوادر ءِ کہ ای مرچیگیں اے چیزانا پیش دارگ ءَ آں، اصل گوادر ءِ۔ او گوادر ءِ چکریں خوبصورتیں کلچرے بیتا۔ تیاب وت یک بلائیں، بلائیں کلچرے۔ ماہیگیری وت یک بلائیں کلچرے۔ من اے پروگرام ایر کنگا میڈم بیگم صاحبہ ءَ بایدیں دگہ اسکول، منی مشورہ اے کہ بلے آ پروگرام ایر بکناں گوں لہتے ڈیمونسٹریشن آں، لہتے ہسٹری آں پیش بداراں، مردماں چودا پیش داشتہ بہتر، شرتر سک شر بیت، بلے انگہ ہسٹری آں مضبوط تر پیش بداراں۔ گوادر اشی کہ آخری گونڈوانا چیزے گوشگ ءَ تا، اے سک اہم اے، سک کہ ہر یکے کہ وانی گوشی من لازم نوکری بکناں۔ دنیا چش نہ انت۔ او ٹیچرز نشتگاں، مئے ہیڈ ماسٹر نشتگاں، پرنسپل صاحب نشتگاں کہ ایجوکیشن ضروری نہ انت۔ ایجوکیشن معنی، ایجوکیٹڈ معنی، ایجوکیٹڈ پرسن معنی ایشی کہ شریں انسان۔ ایجوکیٹڈ مطلب اے نہ کہ ایم اے سرٹیفکیٹ گوں بہ بی۔ تو ایجوکیٹ، ایجوکیٹ معنی کہ زندگی ءَ سرپد ایں۔ آ زندگی ءِ مقابلہ کاں، آ زندگی ءِ چیلنج ءَ سرپد ایں۔ و یک گپ شمارا مکناں کہ زندگی توکا کدی مہ سوچے کہ مسئلہ حل باں۔ زندگی توکا مسئلہ ہستا تو زندگ ئے۔ اور چی مسئلہ حل بیتا انسان پش نہ کپی۔ چی دل، چی پش کپتا چی؟ وے، شما ہوائے روزیگا نزانے؟ ہوائے روزیگ و دریائیں، کدی است و کدی نیست۔ وقتا کہ دریا بیتا، مئے تماشا بیتا گوں حلوا میسوا۔ کلندر گوس ڈالر والے بجن چو مارا بزگی کا۔ شریں ماسی، نی ما رویں۔ ماسی، ما چہ سرکار ءِ طرف ءَ چہ سروے کنگ ءَ اتکگیں۔ منی چو، شما اشی گپاں دل ءَ میارے، اے ہر کس ءَ گندی وتی جنین ءِ زنگا جاں، نشہ ءَ تباہ و گرکیں جنین کجا نندی۔ یک تھیٹر ڈرامہ ء ہم پیش کنگ بیتگ کہ آہی ء تہا تعلیم و روزگار ء سرا گپ و ہبر بیتگ۔ ڈرامہ ء تہا اے پیشدارگ بیتگ کہ مئے مہلوک تعلیم وانیت بلے کار و روزگار نہ کنت۔ آ ہمے ودارا نشتگ انت کہ مارا سرکاری نوکری برسیت۔ ما کدیگینی شمارا پٹگیں، شما ادا نشتگے، مئے بی ناما بلکے، ما بزگیں، راسن بار بی مارا نرس، سولر مارا نرس۔ دومی نیمگا مئے مات و گہار وداریگ انت کہ کجا یکے بئیت سرکار ء گریب پنڈا مئے ناما درج بکنت و مارا راشن و پیسہ برسیت۔ اسرا، سجیں دنیایا گوادر وا یک ترقی یافتہ شہرے نامے سرا مشہور انت۔ ادا بلے گوادرے مردمانی حالات ہیش انت۔ باجی منی سدی۔ وئے سدی، تو نگو ماتا توار کتر سدی گی دیاں۔ اشیا بل بوری۔ پدا ڈرامہ ء تہا اے ہم پیشدارگ بیتگ کہ یک ماتیا وتی جنین چک وانینتگاں و آ وت لوگاں نشتگاں و آن لائن کاروبار کنگا انت۔ تو چنچو ونتا؟ من ایم اے کتا۔ من کوکنگ پاؤڈر کناں۔ گڑا تو آیاں لوگا چون رسینے؟ من دیما یک مردمے داشتا کہ آ بارت۔ فرا، تو چی کنگا ئے؟ من کمپیوٹر سائنس ء بی ایس کتا۔ گڑا تو انی نوکری کنگا ئے؟ ادا وا گورنمنٹ جاب اپورچونٹی نیست ایں، بلے من وت آن لائن بزنس کنگ ء آں۔ من وتی سائٹے بنائینتا و چیزاں آن لائن بہا کناں۔ زبردست، اے باز شریں چیزے۔ او منی چک، ضروری نہ انت کہ دگہ ترا بسنبالی، تو وتی مدد ء وت ہم کت کنے۔ ماسی، گڑا تئی اے جنک ء الحمدللہ، من وتی لوگ ء پارلرے پچ کتا، جو کہ من بانور ء سمبہیناں، میک اپ کناں اور دگہ چکاں بھی سوج دیاں۔ گنجے پدر کٹیت، بلے دست ء ہنر نہ کٹیت۔ مئے دیوان برجم انت و مئے دیوان ء تہا احمد ندیم صاحب موجود انت، ساڑی انت مئے دیوان ء، و ما آہیانی توار کناں کہ آ بیت وتی خیالاتانی درشان ء بکنت پہ گوادر ڈے ء بابت ء۔ گوں شمئے چاپاں۔ تو منا یاد ایں کجا باریں کمرہ یے دا۔ منا ماجدیں باجی بیگمے ما نشتگیں، ہمے وڑیں موسمے، ہمے وڑیں سردی و گرمی موسمے، بلاہیں ریکے دا بیتا، ہنگت تک منا یاد ایں۔ تو ما سہی نشتیں، ہما ٹائم گپے، مرچی گشی دو یا سئے ڈیکیڈ گپے۔ ادا ما پلان کتا کہ ادا اسکول چتو بہ بنی، چتو دیما برو، ماجد سپورٹ، مئے سوشل سپورٹ اور باجی بیگم ء فائنینشل کائنڈ ہرچ وڑیں سپورٹ ء بنیاد مرچی دیر بیتا۔ تو ما بلکہ ریکمنڈ کت نہ کناں، بلے منی خواہش ہے اے اسکول ء ایڈریس بہ بی شمبے اسماعیل وارڈ، بلے اسکول ء نام بہ بی باجی بیگم اسکول۔ تہا مستریں اولی بزنس ماہیگیر ہما کتا، یعنی کوہنیں دوراں بھی جنیناں بزنس کتا۔ گپے مقصد ایش انت کہ مردیناں چہ زیادہ جنینانی بزنس کوہنی دورا بیتا۔ پورے مکران تہا مدگ خشک کتا، سپلائی کتا، ایون کراچی ہم روان داتا منی بن بلکا۔ تو ہمے وڑ منی پیریں مات ء نام ہم گرگ بیتہ، مرحوم ء۔ من باز وشی بیتہ کہ آئی ء ہمے جنک گوشگ اتہ کہ لوگ ء چیزے بنائیں، دست ء ہنر ء وتی گار مہ کن۔ تو آئی ء ہم بازیں انچیں چیزے بنائینتہ کہ گوادر ء و مسقط ء بھی آئی چیز بنتگیں شتگاں ایز اے گفٹ۔ تو ما ہمے وڑیں لوگے ء رستگاں و ما ہمے ماہیگیری چکیاں، پت ماہیگیری بیتا، مات ہمے کار کتا، منا وانینتگے، قابل کتگے، مرچی ڈائریکٹر فشریز ہمے شم دیم اوشتاتگاں۔ اے منی نئے، منی مات پتانی جہد انت۔ بہرحال وانگ باز وشیں چیزے۔ اے میانا مہماناں باری باری اسٹیج ء سرا گوادر و گوادر ء کلچر ء بابتا وتی گپ ہم جتگ انت۔ واجہ داؤد صاحب کہ ادا ساڑی انت، آئی ء ما دعوت دینت کہ آ بئیت چیزے۔ مرچی من ء باز وشی بیتگ کہ ما شمبے اسماعیل ء اسکول ء گوں شمارا ہوار آں و اے مراگش ء کستیں شریدار آں۔ و اے مراگش ء تہا گونڈواں کستیں چو محنت کتگ، کستیں گوادر پیش داشتگ، گوادر ء ہسٹری، گوادر ء تاریخ۔ کسے مارا کلانا پیش داشتا۔ سئے گروپ ءَ کسے دا وتی پرفارمنس کسے شو کتا۔ یکے طاہرہ، مریم و یسرا۔ گونڈوانا من داد دیاں۔ درستاں چہ پیسر کسے طاہرہ گروپ ءَ دا گوادر ءِ تاریخ ءِ سرا کسے وتی ٹیبلو پیش کت۔ او تاریخ ءِ کسے جو بندات آہاں پیش کتگا، آہاں منی خیالا ہما وقت کہ گوادر مسقط ءِ کسے زیر تسلط بیتا۔ تو باید ایشاں چیزے پر بکتیں۔ گوادر ہسٹری ایشی چہ پیش بھی ہستیں۔ 15می صدی ءَ اگاں ما بریں، 14می صدی ءَ، آ ٹائم ءَ کسے ہوں تاریخ ہستیں، موجود ہیں، ریٹن صورت ءَ موجود ہیں۔ او گوادر ءِ کسے ہیرو بامرد بیتگاں، آہانی کسے یک مزنیں رولے بیتا۔ ہمینچو قدر کہ منی علم ءُ نالج ہیں کہ دا گوادریاں کسے پرتگیزیاں گوں بھی جنگ کتا بیتا، 16می صدی ءَ۔ پرتگیزیاں وقتے کہ استیں ساحل سرا ادا حملہ آور بیتگاں، گوادر ءَ چہ یا کہ استیں چابہار ءَ چہ بگر داں کہ سندھ ءِ ساحلاں تک، گڑا مقابلہ کنوک کہ استیں ادا گوادر ءِ بلوچ بیتگاں۔ و آیانی کہ استیں کمانڈر بیتا سمائل بنگو، کے بی فراق صاحب ءُ دگہ تاریخ دان کہ استیں شری ءَ داناں۔ تو سمائل بنگو کہ استیں میر حمل ءِ ناکو بیتا، جیئند برات بیتا۔ و آئی قبر دنیگا ہمدا کہ استیں گوادر ءِ قبرستان ءَ موجود ہیں۔ او دومی گروپ ءَ کہ استیں گوادر پیش داشت، گوادر منی، گوادر تئی، باز زیبداریں اندازی ءَ۔ او باز کہ استیں چکاں انجوائے کو، ما کہ استیں باز سرپد بیتیں۔ او سیمی گروپ ءَ کہ استیں باز سبق آمیزیں چیز پیش کتاں کہ بایدیں ما چمدار مہ بیں، ما نوکریانی محتاج مہ بیں، ما اے کہ استیں ڈونیشن کہ کایاں، فلاں چیز اتکا، فلاں چیز بہر بیگیں، ایشانی واسطہ وتارا کہ استیں چو بزگ و بدحال مکنیں۔ ما وتی توکا ہنر، وتی توکا کہ استیں ٹیلنٹ انچیں پیدا بکنیں کہ ما وتی پادانی سرا وت بوشتیں۔ مرچی جدید دوریں، جدید زمانگیں، ایجوکیشن ءِ، علم ءِ، ٹیکنالوجی ءِ دوریں۔ اے چیزاں گوں ما وتارا کہ استیں لیس بکنیں، بجائے کہ استیں چمداری ءَ، بجائے کہ استیں لائنانی اوشتگا، اے باز شریں کہ استیں سبقے، نصیحت خیزیں چیزے کہ استیں چکاں گونڈواں پیش کتگا، من نیما چیشاں من داد دیاں۔ اور دراہیں مہماناں بانک بیگم نساء صاحبہ، اسکول ہیڈ مسٹریس بانک بلقیس سلیمان صاحبہ و اے دگہ ٹیچرانی سک باز تعریف و توسیپ کتگ کہ آہاں گوادر ڈے ءِ ناما اے رنگیں مزنیں دیوانے وتی مدد ءَ چہ کنگ ءِ مبارکبادی ہم داتگ۔ آہاں چہ ما تاریخ زرتا، یکے واجہ شاہنواز شاہ صاحب ایں، دومی کے بی فراق صاحب ایں کہ ما آہی کرا ہم شتگیں گوادر ءِ بابتا جست و پرس کتا۔ سیمی واجہ خیر جان خیرل صاحب ایں کہ آ ہم مارا ہرچ ٹیما کمک کنگا ساڑی بیتا و مئے کرا موجود بیتا۔ و ایشی ءَ چہ ابید مئے اسٹاف، اسکول اسٹاف کہ آ بیگہ تک موجود بیتگاں اور مئے نودربر، مئے چیمپئن کلب، آہاں سک باز اے پروگرام ءِ واسطہ، اے دیوان ءِ برجم دارگ ءِ واسطہ باز کوشست کتا۔ گڈ سرا میڈم بیگم صاحبہ اتکگ، گوں مہماناں گپ و تران کتگی۔ مئے پروگرام آخری حصہ ءَ اتکا، نی ما توار جناں اسٹیج ءَ راجی بیگم ءَ کہ آ بئیت مہمانانی شکریہ ادا بکن۔ گوں شمئے تاجاں۔ او میڈم بیگم صاحبہ ءَ وتی اسکول ءِ ٹیچرز، اسٹوڈنٹس و اسکول کمیٹی ءِ تعریف کتگ کہ ہمیشانی مدد و کمک ءَ اے دیوان اڈ دئیگ بیتا و دراہیں مہمانانی شکریہ ادا کتگی۔ مئے نوکیں نسل کہ پیداگ ایں، آ روچ پہ روچی آ پشتا روان ایں۔ ما ہر ہمے سندھی پنڈوگرا چہ بھی بدتر ایں ما۔ کسی کہ گوشی کہ بیا پنڈگے، بیا راشنے، ما ہمودا جمیں۔ آ گوشی بیا اے جگہ سولریں، ما نچارے شپی روچی چیزیں۔ گڑا منی ذہنا یک آئیڈیا ات، من گو بیا ما یک انچی وڑی پیش بکنیں کہ گوادر ناما چہ گوادر وقتا ما گریب بیتگیں، بلے ما پنڈوگر نہ بیتگیں۔ آ زمانگا مئے مخلوق انچو گپ کناں کہ ما ہشکیں نگن و ہستے لیچرے ما لار داتا وارتا، بلے ما کسی دمبا نہ کپتگے پہ زرے پہ مالے واسطہ۔ منی مقصد مول ہمیشی پروگرام کنگا کہ مئے ہستے یک میسج بہ بی، دیما بروتیں، تاکہ مردم ء سرپدی دیگ بہ بی۔ ما وتی ٹیچراں، اسٹوڈنٹاں و خاص کر مس زمزم ء کہ یکے دیما اوشتی، منا فخر محسوس بی کہ واقعی کہ من اگاں تعلیم داتا، گڑا تعلیم ء چہ رند ما یک درچکے جوڑ کتا۔ و 24 اپریل مئے پروگرام ہمیشی کہ منی بازیں جنک ڈاکٹراں، باز انجینئراں و بازیں انچیں انچیں جاگہ لاہور ء مزن مزن یونیورسٹی پروفیسراں، لیکچراراں، ما درستاں انوائٹ کناں کہ ما پیش داریں کہ شمبے اسماعیل ہما جاگہ ء کہ کندیل بنا کہ ما شروع کتا، مرچی ما بامے استارے آسمان دیما داریں۔ شکریہ، منت واراں۔ رپورٹ، خیر جان خیرل۔